ፍልፍል TV سلام كبراتن كبرانن نلومي زبلنايو زتفلالي مدبات حزنا متينا لنا كم تلومور سناي مكتتال مبارنابتي أدالي زلوخ مدبات كبلوكمي مدبنا جميرو خساب زود بتصمونا ختكاتاتولو كم اون نزيبوتو حنخبت سحشير كتقبرو أبوثار إيتو زلوكم حسابات كتقدفولنا لايك ون نفيديونا حقازي سلازخوني لايك ايتو حدو وعبيون سابسكرايب زي قبركم سابسكرايب بمقبار أبالات بيتسب فلفل تيفو ختكونو داقي مبتحتنا يعدم سنبت شوعات سنة كلتشحن عسران شدشتن بينيام قرماين هنوك ملو برهان ناب بيلجن براسلس أب علماوي مدرك قدد مشكلة عبيتي عواتات استقوانات أفو إرتراويان تقادمتي بينيام قرماين هنوك ملو برهانن أبتي سنبت شوعات سنة كلتشحن عسران شدشتن أب بيلجن زكايدني حرم عالت وددر براسلس سايكلين كلاسيك مسقانتاتاتهم تسلفهم كوادا در يوم حدا كابز عبيو ناي كلاسيك وددر زخونة براسلس كلاسيك نحدا نتبي برو درجة زلو وددر كوينو أبز عمت أب كلتشحن عسران شدشتن مالت زيشفونو وددر كلتميتن شدشتن نتبي 3 كيلومتر نوحات بزيشفن نمبل 206 جزئي وددرو كسلاسليو صبوق عدل نزوم كلته اجمال قيح بحري بلوصات تقادمتي ارتراويان بينيام قرماي كمون هنوك ملو برهان ممسكلبهم زي كمزيلو اندهالوون ماراثون اسمرا سنبت شوعات سنه 2026 كانغاديو نهم إرمياس زي أفيديو نعزوبو زلنا بقتل سمو سنعفزت وعن خعوت زخلو مدلوات غيرهم زلو تقليتو الله نايكل تشحن إسران سلسن عمة مهرت عوت ماراثون أسمرا أتليت نهم إرمياس أبزيت صبح سنبت زكايد ودر ماراثون نخعوت ملو مدلوات غيرهم زلو يحبيرو أتليت نهم إرمياس قدم عمي نموكرات ناي مبرق أفريقيا تقادم تقدمو قداماي كم زوت أزفلت كوينو أبز حلف عمت ون كالاي كوينو 15 لما يذكر أتليتات كينيا تنزانيا دوبوب سودان أسمرا أتيو مالوو عمي أب 10 كيلومتر سواد درادة كانستيو لو معمت ون 21 كيلومتر فرق إماراتون كشفنا مخانن هجراوي فدرشن حبيرو منشي غازيتنيا إرمياس أصفها كابزي قتيلون كبراتن كبرانن تخاتاتلتي فلفل TV هجراويت غانتا قعس اغري إرترا مدلواتها جميرا خمزلا أب أسمرا التكايدو زلا مدلوات ون أزيو بتصبق منفسي سلاسل كمزلو كاوستا هجر استلاقنا حبريتا ينتصر أبز حجوان هجراويت غانتا إرترا 5 تتصاوتي تقرنفا خمزلا هجراوي فدرشن حبيرو هجراويت غانتا قعس اغري إرترا كاوستا هجرن كابكالوت 10 وشوعات هجراتن استواصو 5 تتصاوتي تقرنفا خمزلا بريزيدنت هجراوي فدرشن أوتو باولوس ولد هايمانوت أبزهابو غازيت أو مجلس حبيرو سلسته حلو تلدات 14 تخلاخلتي 26 أكفافلتن شوعات أتقعتن مخانم زتقاس أتو باولوس كابزوم 5 تتصاوت أتصاريان أبتي كاف زحطو قطرين موراد مصريات كتقبر كم زخونتن أتوم ستورفو دما كم تحجا أمزقب كم زتصونحن أرديو أنصار دوبوب أفريقان كينيان جنين تمديبا زلا ريرس خاملس 23 مسكرم أنصار كينيا قداماي صوتا أختكايديا زي كمزيلو اندهالوون كبراتن كبرانن تخاتاتلتي زي افيديو نعزوبو زلنا يوناس ادريس ابراهيم اتي طنقو تخالاخالاي ريد سي كاملس بعصرتو شوعات ميازيا 2005 اب دنمارك توليد عبيو ابز اوان زغا اب كالاي ديفيجن تهاجر صبوق سم زلوا كلب هيرلاب اي كي اب صقاماي شنخ مكلخال يسلف ادريس ابراهيم ابتي ارتر انصار استواني مالت سويزرلاند زكايدو تغطم كاب حلاو لدات بقربا رحقت نزوهابو خعساسو تطنقيقون تقاصاصيرون نابدق غانتو خحلف كشجر ايتراين بطنقاقو استمدبلو اتقعي انصار غانتا بغبو امحزن عدل ابزرخبلو هموت نابلدات انصار غانتا اندا قربه صقطي امفطارن دما بعد معنت تواسيو يوناس ادريس مساغراويت غانتا ارترا اسمرايو لممداتو زكايد زلو كم ون ابز محبراوي ميديا حلف كبل زرأخو واسليا نباخم كبلا استاديوم أسمرا فأمي إبراهيم مسقولعتن تتصاوتن أفكرتن كعصو أب هاجري إرترا كتما أسمرا زعبي ناي موسى عقمي دك سبات نخالوت مصلاون ممساتني إلونيرو وري إرتراوي رابر إرمياس أسغودوم نيبسي حاصل زبوزحو بروفيشنال تتصاوتي هاجراويت غانتا إرترا ناب أسمرا مخادوم نسبورت هاجر كابزهبو وطقمتات حادة أمتاي نتا هاجراويت غانتا نزسلو فقولعو مصلاون ممساتنيو قتيلون كبراتن كبرانن تخاتاتلتي فلفل TV أزيو أقداسي حبريتان مرداتان سلازخونه مرداتانا عبي نزا أزيا أقداسي تمدب كتكاتاتلوا دقيمة بتحتنا يعدم أب أمرارتا غراويت غانتا زلنا مرداتا عبي نزا ناي سامسون سلومون مغلطين وكس منشي سافاري براس
ካብ ውሽጢ ዓዲ ክንደይ ተጻወት መሪጼ ካብ ናይ ደገ ክንደይ ፕሮፌሽናል ጸምቢር እንዳቦልኩ ኣይኮንኩን ተጻወት ዝሓር ዝብል ምላሽ ሂቡ ነይሩ ኣሰልጣኒ ሃገራዊት ጋንታ ቅድድም ብሽክለታ ኤርትራ ሳምሶም ሶሎሞን ሳምሶም ነዚ መግለጺ ዝሃበ ኣብ ሻምፒዮን ቅድድም ብሽክለታ ዓለም ዝተሳተፉ ኣባላት ሃገራዊት ጋንታ ኤርትራ ብምልኦም ኣብ ደገ ዝጻወቱ ፕሮፌሽናል ጥራይ መሪጽካ ካብ ናይ ውሽጢ ሃገር ዋላ ሓደ ተቀዳዳማይ ኣይጸምበርካን ተባሂሉ ኣብ ዝተሓተተሉ እዋን ኣብ ዝሃቦ ቃለ ምሕተት እዩ ብዘይካዚ ሳምሶም ሶሎሞን ሓደ እዋን እውን ሃገራዊት ጋንታ ኤርትራ ዝውክሉ ተቀዳደምቲ ምርጫ ኣብ ዘካየደሉ ዝነበረ እዋን ካብ ጋንታ ኣስቤኮ ዝበዝሑ ተቀዳደምቲ ሓሪኻ ተባሂሉ ኣብ ዝተሓተተሉ ኣጋጣሚ ካብ ኤሪቴል ወይ ካብ ኣስቤኮ ወይ ካብ ዞባ ደቡብ ወይ ሬድሲ ከክንዲ ዝተቀዳደምቲ ክመርጽ እንዳበለ ንሃገራዊት ጋንታ ኤርትራ ከም ዘየቆውም ሰፊሕ መብርሂ ሂብሉ ነይሩ ሓደ ኣሰልጣኒ ዘገድሶ ኣየናይ ተቀዳዳማይ ኣብ ከመይ ቅሞና ኣሎ ኣበየናይ ቦታ የድምዕ ኣብ ዓቀበት ወይ ጎላጉል ወይ ቦላታ ምን ዝያዳ ውጽኢታዊ ይኸውን ዝበለ ሳምሶም ሶሎሞን ምክንያቱ ቀዳማይ ዕላማ ናይታ እትቆውም ሃገራዊት ጋንታ ዓወት ምጭባጥ ምዃኑ ብዝርዝር አብሪሁ ኣብ ቅድድም ብሽክለታ ኤርትራ ኣብዚ እዋን ዝእቶም ኣብ ወርልድ ቱርን ትሕቲኡን ዘሎ ደረጃን ዝወዳደሩ ኣብ ደገ ዝመደበሮም ፕሮፌሽናላት እዮም ኣብ ሻምፒዮን ዓለም እትወዳደር ጋንታ ዘቆሙ እቶም ኣብ ሻምፒዮን ኣፍሪቃን ኣብ ኣፍሪቃን ኣብ ዝግበር ዙራት ንኣብነት ኣብ ዙር በኒን ኣልጀሪያ ወዘተ ድማ ዳርጋ ኩላቶም ኣብ ውሽጢ ሃገር ዝመደበሮም ተቀዳደምቲኦም ዝብሕትዎ ኣብ ሃገራዊት ጋንታ ኩዕሶ እግሪ ኤርትራ እንተመጺናውን እቲ ክውንነት ንሱ እዩ ነታ ሃገራዊት ጋንታ ክውክል ዝሕረ ተጻዋታይ ኣብ ውሽጢ ሃገር ይሃሉ ኣብ ደገ እቲ ዝሓየለ እዩ ኣብ መጻረይ ግጥም ዋንጫ ዓለምን ኣፍሪቃን ጻወት እቶም ካልኦት ከዓ ኣብ ግጥም ሴካፋ ሃገራዊት ጋንታ ትሕቲ 23 ዓመት ሃገራዊት ጋንታ ትሕቲ 17 ዓመትን ሃገርናይ ምውካል ዕድል ይረሓወሎም ስለዚ ኣብ ሙሉ ኣፍሪቃን ዓለምን ኣብ ኩሉ ዓይነታት ስፖርት እውን ኣመራርጻ ሃገራውያን ጋንታታት ብኸምዚ ኣብ ላዕሊ ተጠቂሱ ዘሎ ኣብነታት እዩ ዝስራሐሉ ኣብ መዛዘሚ ሓንቲ ሎ ምቕነ ዘጋጥመት ጽብቕቲ ኣብነት ክቕርብ ኣብ ዋንጫ ዓለም 2026 እትሳተፍ ሃገራዊት ጋንታ እስጳኛ ዘቆመ ኣሰልጣኒ ሃገራዊት ጋንታ እስጳኛ ካብ ዓባይ ጋንታ ሪያል ማድሪድ ወላ ሓደ ተጻዋታይ ኣይመረጽን ከምኡ እውን ካልእ ኣብነትን ድሕር ተወሲኽና ኣብ ዋንጫ ዓለም ንምስታፍ ድሮ ምድላዋታ እተጻፍፍ ዘላ ሃገራዊት ጋንታ ኣይቨሪ ኮስት ካብ ናይ ውሽጢ ሃገር ዝኾነ ተጻዋታይ ኣይመረጸትን ብዛዕባ ከምዚ ዝኣመሰለ ኣመራርጻ ሃገራዊት ጋንታ እስጳኛ ኣብ ዝተሓተተሉ ኣጋጣሚ ድማ ዓወት ከምጽኡ ዝለዓለ ብቕዓት ኣለዎም ዝበልክዎም ተጻወትቲ መሪጻ ኣለኹ ዝብል ሓጺር ምላሽ ሂቡ ስለዚ ክቡራትን ክቡራንን ተኸታተልቲ ካብዛ ልዕሊልና ክንሰምዓ ዝጸናሕና ኣብ ኣመራርጻ ሃገራዊት ጋንታ ዘለና መረዳእታ ከዓቢ ነዛ ሓደ ካብ ብሉጻት ኣሰልጠንቲ ሃገራዊት ጋንታ ቅድድም ብሽክለታ ኤርትራ ዝኾነ ሳምሶም ሶሎሞን መግለጺ ክንውከስ ይግባእ ስለዚ ደቂ ሪመይ ናብ ዘይበጽሑ ንኽበጽሕ እውን ሼር ክንገብሮ ብትሕትና ይዕድም ቀጺለ ናብ ካልእ ቪድዮ ክብለኩም ሰናይ ምክትታል ካብዚ ቀጺለ እውን ክቡራትን ክቡራንን ተኸታተልቲ ኣውያት ገናዞ ኣብ ጌጋ ቅማረ ሚስ ካልኩሌሽን ዝነብር ጉጅለ ገናዞ ምዕራባዊ ጀምዓ ናይ ዓብልል ገብት ኣጀንድኡ ንምትግባር ኣብ ኩሉ ኩርናዓት ናይ ዓለምና ኩናት ምውላዕ ስራሕ ኢሉ ካብ ዝሕዞ 80 ዓመት ኣሕሊፉ ከም ቀደም ይመስለክን ውሕጂ ወስደክን ኮይኑ ነገሩ ኣብ መብዛሕትኡ ዝወልዑ ሓዊ ክነድድ ንዕዘብ ኣለና ግዳይ ናይ ዝዕንደራ ዝኾኑ ሕብረተሰባት መዋጽኦ ይሃቦም ኣብዛ ሕጊ ዓሳ ዝነገሰ ዓለም ክብረትካ ከይሸጥካ ብሰላም ምንባር ኣሸጋሪ ኣብ ዝኾነሉ ግዜ ምውናን ክሳብ ኣፍንጩ ዝዓጠቐ ምክልኻል ሃገርን ዝነቐ ሕብረተሰብን ዘበኑ ዝጠልቦ ናይ ምንባር ሜላ እዩ ስርዓት ቆልዓ በሻሻ ኣብዚ ሕጂ እዋን ዓቕሉ ጸቢብሉ ኣብ ዘሎ እዋን ኣውያት እንዳብልጽግና ንኽበብ ኣለና እቲ ንኢትዮጵያ ቀንዲ ራዕዲ ፈጢሩላ ዘሎ ድማ እቲ ዘይትነገር ብዝኾኑ ሓይልታት ቀርኒ ኣፍሪቃ ተፈጢሩ ዘሎ ኣብ ስትራቴጂካዊ ረብሓታት ህዝብታት እዚ ዞባ ዘርብሕ ጥምረት እዩ እንታይ ተረኺቡ ሕጅዳ ኣውያት ምንዛሕ ብርጌድ ኣጎናይ ኣዲስ ኣበባ ኣኼባ ተፈቒድዎም እንዳበልኩም ተሸንበብ ተኣንጎድ ክትብሉ ኣሻብኩም ደኣ ረሲዕኩሞ እንዳምድረ ክናምን ብልጽግና ይርዳእኹም أصعب بيلون أويات بلتقنا إيرترا نحوحات فانو أولا تحجزالا أمو محبرسب عالم تقفوا علي دو شتاراخا دوري بلودك أسمرا يا إيزوات أو مسيلو نظام تروفاتات مدر الجفيف أب أديس أبابا بسم تقاومتي إيرترا بايتا خبز فتنة ودب حجي بزعبا سلام كزارب فوتس مورالية بلون كمتي نسون تقاومتي ربح إيرترا زدقفة من قصي إيرترا ون تقاومتي حالتات إيتوبيا أنت دقفة زخونة شقرية بلون أتفللي نسو زي ربحو كمباليكا كبارنا بارتو خوستيروم زووت أطروفاتات كأكبن كلو شعبي أجن بانكتاتن تانكتاتن مزحزو قزفت حالتات فانون حوحاتونيو تأميرو زلو كبراتن كبرانن تقاتلتي أقداسي حبريتاون نابخم كبل سلازخونكو بتحتنا مدباتنا كتكاتاتولو سابسكرايب زي قبركم سابسكرايب كتقبرو أبوتاريتو زلكم حسابات كتقموطلنا كم ون شير بمقبارنا بزي بوصحن خبتصح لايكون فيديونا حقازي سلازخونه لايك كتقبرو بتحتنا عند عدمكو نابزقص المدب كبلكم دقي مسناي مكتتال كتصلا بيلون كبراتن كبرانن تقاتلتي إذا سألسك تعذبوا كتصبق كل انتناس بقى تمسط سألي
كبراتن كبرانن تخاتلتي اتوم كمز عينت سئلتات التدالو طببكم طبب سلمون يخون بلبي ازبلكم كتصبق معاتيو نزم حبراوي ميديا بخمز ازي مسات زخونه سئلتات ببانديرا ኤርትራ زوقبه ጌርና يعلقلق اندحر تبيلنايو ممليسي زصبق اذا سئلي كاب سفاري بريس رخيبيا قديم غازيطኛ ሳምሶም ኃይለ ዘዳልዋ ናይ ፌስቡክ حسابيا فلو كتقبرو دقي مبتحتنا يعدم مجلسنا إذا سئلي انتاي كون تصحيفوا والكم تحسبوا أبو طريقته حساباتكم قدم أنا محباري كتقرفوا بتحتنا يحبر تاتا قليس أزلات صحفت مزا سئلي أودا دروان تأمتوان هزبي إرترا عين نسري أبلع علي صحفا سئل خازاتري إوازل لكم سلازي إذا سئلن تاتا تصحيفا زلات صحفتن زين نتاطلا كلتين قطم ستم زبلا أزين زمستا صحفن مثلن سلازي كبراتن كبرانن نايزا قدام سنبت زبلت اتسئلن زبلت اتيمان سلمنا يالنا كبراتن كبرانن تقاتلتي نسخم كا أبو تاريتو زلكم حسابات كتقدفولنا كمون أبقديم غازيطኛ سفاري بريس سامسوم سولومون كيدكم فلو كتبلو دقي مبتحتنا يعدم نابكالي فيديو خبلوكم دقي مسنا يمكتتال قصلا بيلون منالبات كي تقرمو منالبات ودي 4 عامتي انت خونه ازي بلي حصان اسكي نابزا فيديو خبلوكم كم زخما يدو تقريمكم هقراويت مزمور دارقا بمول أيو وطيوا ناتسنت زمصا ألو عليح نهنسان لمعات كنسرح سلطان خنلبسا قرما حدر لنا قمجا خنسلما إرترا أب علم جبيتاتو قبو كبرا كبراتن كبران انتخاتاتلتي نولد زهدسان كابشح كندي مهابكم مو بلبي أزبلوكم كابشح كندي مهابكم مو ولد ناي ولدو مسليو سلازي ولدو انت عينتا تعبابيا بتي إرتراوي بهالن كبرتاتن كوسكيسوم يعبيو خمزلو زمسكري مسليو كمتي العلي لخ قلتلكم تصنعخو زبلت اتسئلن تيمان نايزي قدام سنبت زبلكوا ازا العلي لخ قلتلكم تصنيح زنبركو سئليا ازا فيديو زي اخا زبلت ات نايزي قدام سنبت فيديو بمبال ادناقوت قليصنا لنا مو نسخم ك انتاي تبلو ابو تاريتو حساباتكم كتبونا دقي مبتحتنا يعدم قصيلون نابكال مدبات كبلكم دقي مسنا يمكتتال قصيله زقربلكم منبار كبراتن كبرانن تقاتلتي فلفل تي في صمدو بكل شنخا بزبلصغن منغدታት ያትቀጽል ዘላ نوح وهم كوينو كابعدي تفالي زبيت نجو كاملا مخلا نوح وهم كوينو كابعدي تفالي زبيت نجو كاملا تبيتني ولالو تنافخت يا عدايا زيت منو عدي مخلا كاميلا زي ما نفقدك زي ملا سواللا تبيتني ولالو تنافخت يا عدايا زيت منو ኤርትራውያን ስነጥበበኛታት ከምውን ተጋሩ ስነጥበባውያን بمخان زدالو وزلو استفلالي سنطبباوي سرحات تعزبو ودو اللهم كتصبقن كبلصغن سلازي خا سلامن فقرن ازي عصبو كطعمن كمقرن كمزي ابز فيديو تعزبوا زلهم نا يوتيوب channel نوني تي في
ኣዝዩ ብሉጽን ኣዝዩ ምቁርን ዝኾነ ጸዋታታት ብኤርትራውያን ስነ-ጥበበኛታት ከምኡውን ተጋሩ ስነ-ጥበበኛታት ዝተዳለወ ኣዝዩ ምቁር ዝኾነ መደባት ኣብ ምዝርጋሕ ትርከብ ኣላ። ስለዚ ኣብዛ ናይ ዩቲዩብ ቻነል ከይድኩም ነዚ መደባት ናይ ቀዳመ ሰንበትኩም ክትከታተልዎ እንዳተዘናግዕኩም ዘይፈለጥኩምዎ ክትፈልጡ ከምኡውን ክትስሕቁ ናብዛ ናይ ዩቲዩብ ቻነል ከይድኩም ሳብስክራይብ በምህራም እዘን ትዕዘብዎን ዘለኹም ቀዳማይን ካልኣይን ክፋል ተዘርጊሕን ዘለዋ ጸወታታት ከምኡውን ጥዑምን ምቁርን ዝኾነ ጣዕመ ዜማታት ክትከታተሉን ክትሰምዑን ምርጫኹም ኖኑ ቲቪ ይኹን። ከይድኩም ሳብስክራይብ ብምግባር ኣተባብዕዎም ኣጆኹም በልዎም። ከምቲ ኣብቲ ቪድዮ ሓቢሮምና ዘለዉ ሰሙናዊ ክመላለሱ ምዃኖም ሓቢሮምና ዘለውሞ ብምትብብዓናን ብደገፍናን ግን ኣብ 3 መዓልቲ ንኽዝርግሑና ክነተባብዖምን ፍቕርናን ደገፍናን ክንህቦምን ደጊመ ብትሕትና ብስም ፍልፍል ቲቪ ክሕብረኩም ይፈቱ። ኣባኺ ተፈልየ ኣይክሎን ክነብር ፍቕርኺ ሓያሊ ብለይቲ ዘባህር ናፍቆት ክጉዳም መቐረት ባዴ ገነት እኳ ይግዱን ናትክ ዝለመደ ድባብ ኤረናይኺ ሓበን ኩሩዕ ህዝቢ ኣስመራ ቤታ ክብረታ ዘለዓለም ኩሉ ተሓዲሹ ልሳን ጎደናኺ ኣእምሮ ዝሕድስ ምኡስ ኪለማኺ ቀፂለውን ደቅሪመይ ናብዛ ዝመሰጠትኒ ቪድዮ ከብለኩም ደጊመ ሰናይ ምክትታል ራውያን ብጣዕሚ ለውሃት እዮም ምስኦም ዓየ በቃ ባሕጽሩ ግን ያው ኩነታት ተፈጢሩ ኢትዮ ኤርትራ ባእስ ምስ ተጀመረ ትግራዋይ ብምዃነይ ናብ ዓደይ ንኽመጽእ ወሲነ ኣብ ዓደይ ኣለኹ ማለት እዩ ኣብ ዓደይ ኣለኹ ጽቡቕ ናብቲ ናይ ባፅዕ ኩነታት ንምጻእ ተናይ ባፅዕ ኩነታት ባሕሪ ዓሳት ጀልብ ምንባርካ ትገፍፍ ምንባርካ ገለመለት ገልጸልይ ኣለኻ ሞ ንባፅዕ ከመይ ኬድካ ትምህርቲ ንምምሃር ማለት እዩ ዳተምሃርኩ ኣው ክሰርሕ ይኸይደ ኣብ ኣስመራ ጀሚርካ ነርካ ኣብ ኣስመራ ትምህርቲ ጀሚረ ነይረ ሻድሻይ ክፍሊ ሻድሻይ ኣበይ ተማሂርካ እንዳ ቢዘን ተማሂረ መደበር ኣው ተማሂረ ካብ ሻድሻይ ክፍሊ ድማ ንባፅዕ ኸይደ ቀጽለሉ ትምህርቲ ኣብ ሳምናይ ወዲቀ ኣቋሪፀ ካብኡ ናብ ዓሳ ምጅላብ ኣተ ድሕሪ ዓሳ ንገፍፍ ነርና ጣውላ ነርና ጣውላ ንእሽተይ ጃልባ ነራትኒ ታ ጃልባ ናይ ሰብያ እትሰቢና ዓይደ ስርሕኒ ኣነ ብጉልበተይ እሱ ድማ በታ ጃልቡ ከመይ ጌርኩም ከም ትገፉ ሬተን ጌርና ንገፍፍ ማእኸል ባሕሪ ኣብ ማእኸል ሬተ ትዝርግሕ ያው ብኢድ እውን ኣሎ ብፅፌት ዝበሃል ብፅፌት ጌርና ንገፍፍ ነርና ሬተውን ዝርግሕ ነርና ብዙሕ ዝላቦርዶ ዝበሃል ነይሩ ደሴን እሸይ ኣብኡውን ንሓድር ነርና ኢና ኣወፂና ዓሳ ገፊፍና ያው እንዳኮለና ድሸጡ ነይሮምና ንዓቶም ይሸጡሎም ነርና ድሕሪ ኣምሳጥ ድማ ያው ትምህርቲ ትቕፅል ትበልዕ ትሰቲ ፅቡቕ ነይሩ ሓጢ ኣባፅዕ ፅቡቕ ነይሩ ድኻስ ኣየለን ክሰርሕ ዝበለ ሰሪሕ ይበልዕ ነይሩ ወዲ ክንደይ ዓመት ነርካ ሸ ወዲ 26 ገለ ገብረ ነይረ ዕድመይ ወዲ 55 ዓመት ደለኹ ሕጂ ማለት እዩ 55 ዓመት ገብረ በቃ ህይወት ፅቡቕ ነይሩ ማለት ባፅዕሲ እኩ ናይ ድኻ ቦታ እዩ ሃብታም ዝብል ሰብ የለን መደቀሲ ካብ ደገ እዩ ብቐሊል ኢኻ ትጋላገል ኩሉ ሰብ ደገ እዩ ድሓድር ዘጋይእ ሰብስ የለን ኣይነበረን ኣብ ዝኾነ ባኩ ኻንፂፍካ ዲኻ ካልእ ኢኻ ሓድቅስ ሙቆት እዩ ስርቂ ገለ ስርቂ ብዙሕ የለን ኣይፍለጥን በቃ ሓቂ ዘረባሲ ኤርትራውያን ድማ ብስርቅስ ብዙሕ ኣይፍለጥን እዮም ብዙሕ ስርቂ የለን ኣብ ኤርትራ ስርቂ የለን ብዙሕ ስርቂ የለን ኣብ ኤርትራ ኣብ ደገ ተሓድር ኣብ ደገ ተሓድር ኣብ ደገ ትውዕል ብጠፊእኒ ድብል ሰብስ የለን ብጣዕሚ ብዙሕ ኣይሕመን እዮም ብስርቂ ማለት ፅቡቕ ህይወት እዩ ነይሩ ክብለካ ዕድል ተጋዳላይ ህዝባዊ ግንባር ኢኻ ነርካ ኣብ ቃልሲ ነፃነት ህዝቢ ኤርትራ እውን ናይ ባዕልኻ ዝኾነ እጃመ ወፊኻ ኢኻ ብክብሪ ድማ ተሰናቢትካ ተጣይስካ ይበሃል ኣብ ኤርትራ መስለኒ ተጣይስካ ከመይ ኢኻ ኣቲኻ ናብ ቃልሲ ህዝቢ ኤርትራ ሕጂ ስኻ ትግራዋይ ኢኻ ከመይ ኢልካ ኢኻ ተጋዲልካ ማለት ሽዑ ሰዓት ኤርትራውና ትግራዋይ ዝበሃል ኣይነበረን ንሓንቲ ዕላማ ሓንቲ ናፅነት እያ ነይራ ሓደ ዓይነት ዕላማ እዩ ነይሩ እታ ድብለካ ዘለኹ ናፅነት እዩ ነይሩ ናፅነት ንምርካብ እዩ ነይሩ ዕላማ
نحن ما درجس لذشكون نبرة ناس نمركب وسيلنا خيدنا مخنيات درجي عفاني نيرو كم كلا عزيجعنا نرعنا تشقاني نيرو قفع بطعم نيرو إرسراويان مسبحرهم مسحفتهم مسكلو نبدخلنا تأتيهم منهم درجس تشقاني نيرو بطعمي أسنواري نحنا ون نايمو داتا أبجزاوتنا خوفيلنا انتهي نكبر انتهي نوسن بابي نوصع إلنا نمخر نيرنا أنا حنسب تأكدنا غير مكان نجر كل سب ديك خقالس زدل سبينيرو مخنياتو على بكتما سرعتو بيلديو تودي بوديو من مقلاس كل سبس دلوي نيرو دحار نحنا خب علتات حدا معلتي ننقدت باصع كنكيدنا لنا مسكدنا او اتينا مساعتنا لك وقع تجميرو تعصينا نحنا لما ناب مقلاس وصلنا خيدنا او رخيكم او رخينا متقادلتي صبو ابي تعلمك كما يصنيحك تقابلات شعو زنبره كنتات كمين يور تقالسنا حزباو غنبار تقالسي اب سلسته بوتا ينيرو مسلطني ناقفا قطان علابابو نعبيتي قطان نيرو علابو ناي مناسي نيرو هنا قطان يعني سلطينا مش مناسي مش مناسي الحاله قطان كله بريت مفتاح متكواس دبيا قلد بالبو سلطنا او سلطينا كندي ورح سلطينكم ورحي 6 ورحي 6 ورحي 6 ورح ملء سلطينكم 6 ورحي سلطنا كاوصينا دا 88 مكانايز كبيد برت او تمديبه باركانيري صبو نابتي زنبره قالسي نمصامو تناي إرترا تغرالاي منفس كمينيرو خمي صنيحكم تقالس خمو لكم تصبيكم نيركم ويس حدش نغير كوينكا مجمرا بطعمي كبيدنا نيري مجمرا احنا اتو خلنا لحرم ساعتنا ግን ቀሊል ነገር በቃ ደስ ቢል ኩሉ ሰብ ተሐባበረ ካዩ ሕሌት ነይሩ ስጋ ዓረፋ ንخدክም እንዳበሉ በቃ በጣም حبويም ደስ ይልካ ነይሩ ንخدር መካቃ ናይ ሻዕቢያ ተጋዳላይ ንሃገረ እንበር ንነፍሰይ አይብልኒ በቃ ነፍሱስ በጣም አይግድሽን ሃገረ ጥራይ ይብል አይ ቀትሪ በጣም ክዋጋ ክተኸስ ውዕል ምሸት دفاع سرح ما يورد نبصته اخلي يقرب مبركه سبجي يخاتب الوقع بتاعني كساب بخالق فيديو زملسكم تطعمو سسناي تطعمو دقريمي نعصبات ودقت وهدقني تناغراو خبرت زل علماو زخرن سماتاتنا وترو عوتن حفاش فلفل تي في